او چٺي لکڻ وارو اٿي بيهه، اٿي بيهه. اٿي بيهه ته مان توکي ٻڌايان. هي ته مديني وارو سائين آهي، جيڪو سيد رسل امام ڪل آ. آ ته فقير توکي ٻڌائي دنيا ۾ ڪهڙا ڪم ڪندو رهي ٿو پيو. اٿي بيهه، مٿي تي ڪلام ڪريم رک. فقير پڇندو وڃي مون کي جواب ڏيندو وڃي تو هن وقت ۾ ڇا ڪيو، اڳئين وقت ۾ ڇا ڪيو؟ اڙي ظلم جا ڪم تون ڪندو رهين ٿو، نبي تي تهمتان مڻين ٿو، نبي کي ڪا طاقت ڪانهي ڪا، خدا کي ڪنهن شيء جي پرواهه ڪانهي ڪا، خدا زمان کان پاڪ آ، مڪان کان پاڪ آ، زمين جي رهڻ کان پاڪ آ، هن ڪارخانو کان پاڪ آ، هي سڀ ڪارخانا تيار ڪري خدا محمد جي حوالي ڪري ڇڏيا آهن. صلات بلند آواز سان، وڏي شوق سان، وڏي ذوق سان. هيء هڪ حديث پاڪ.